اگر ویڈیو اچھی لگے تو چینل کو سبسکرائب کریں اور لائک کریں، تاکہ مزید آپ لوگوں کو ایسی ویڈیوز ملتی رہے جس سے آپ لوگ کچھ سیکھ سکیں۔